Assalomu alaykum barodaro hammatunda. Hamon xona ke hamon apay guftem 6 ta farzand dora. این خونه واگونن بچه می دست ما رسیدگی گرفتیم اینا تو صابون تو همه چی که همه در خونه و قوری خرد و خروکاب شکر روغن برنج همه چی بارداره دووردیم با ان شاء الله مبلغ سومیان یوردان میکنیم ما خواستیم که اپارات با خونه خواستیم تامین که مسئول مهاجر رو در جمله خریم تامین نکنیم که برادرمون بیا که ناتون چی بود کاجان برهان‌الدین رئیس همین دهات همین اکان با خون دادگاه منطقه همین اپارا خونه خریدیم که با خونه تامین کردیم باردار حساب مهاجرای روسیه حساب مهاجر روسیه بله همین یوردان میکنم همین حساب همون مهاجر روسیه نه کانال خیریه 150,000 تومان اصلا 50,000 تومان خونه خریدگیشون با ما اپارا میتونه که مثلا خرید یعنی اپا فقط عضو قواری یا که چی مبلغ چی میشه ده همین بابا یوردان کنه نشاط خونه ان شاء الله که دیگه مشکل نیست خونه نه حل شه ما چه که بعد از آدم گفتم میکنم اپارا ان شاء الله خونه میگیرم میتیم که خیلی اکاونت یا خدمت به حد خوبه یا مجانی بیمونی ای حساب مهاجر ما هر کو سبب میشه حساب مهاجره که شما سبب شید اگه مثلا دیگران همین جان رو میکنم نه اون سبب نمیشه یا من آوردم عجبا میگی بحث میامین نداری که نه دو اما پام نمیده نه اپا تو نیسته گودا کوش هسته بیشتر خیلی تایرو کردن چه نیست خیلی اپا نبوده باردارو یا اپا خودش نبوده خونه‌اش نه خونم یک نور بگم خونه یک درام خونه یا نور بگم خونه که دیدم من خونه که زندگی میکنم اپا چه خواهی خوبه سلام کنیم خوبه چی خوب است اوش خوب است کجا سلام کنیم خوبه بوش خیلی خوبه نه سلامتی خوب حالو خوب کجا بیو جا پشت کامون تو بگی نه فهم خفاش نه با خاله سازی میکنم ما پاجون نشه شما مهنه یک پانوی یا پاجون بخافین شما خواشو گرده وجودن نیستم نیستم ما همه بخشی همه بود بسنی سیستما بودن باندش ما پاجون یه در حق برادران مهاجر یک دوی خواهی کنه که خداوند همه مشکلوشون آسان بودن خب در حقشون یک دوی خواهی کنه پاجون که مثلا ما دیدیم که همین مشکل اومدیم خبر کنیم یک دو در حقشون بکنه که مثلا خداوند همه مشکلاشون آسان بگرده که نماز خونده داشون نکرد دوی خیلی خب اینا باردارو اینا همین بود خبر گفتیم ما خواستیم که خیلی باید بریم میگم ما پر با خونه تامین کنیم واسه همه موجودی که همین رحمت با همین رئیس محله میگه که همین کمون همین کار اساس نموندن مثلا جدی دیدن دانه خون با همین پر با خونه تامین کردن و خیلی بود یعنی یک نه روش هم چه که اصلا موجود نه چه که آرایی اصلا موجودی که در مدت مهنتی کار میکنن کار فعالیت میکنن اصلا میامو اینا دو دارچه دیگه چی نام داری ها چی نام داری ها کجا سلام کنیم چه ناز خوب
سلامتی خوب؟ چی نو داری؟ شکرونه؟ ملادسی. افراد گردید کو؟ نه سما گرچه شبتی. دیگروش نیستن؟ باشه دیگری کو افراد گردید کو؟ افراد گردید نیستن؟ ما نشاتمو. اوچاد اومدم؟ اوچاد آمدیم. خوب؟ با انشالله با خبر میگم. جایی که رفتیم با خبر میگیریم. خوب؟ دیگرش مکتب نه؟ خبردارو نمی بود. خیلی نمی روزه نمی بود باردارو. یک چند که اگر بگیم دکشه مود موندگی هم یک نمیدونم ساتسی میگم موندگی بود. خیلی شاید گفتی که هم تاکسی دمی را باردارو. اما خیلی موندگی. انا باردارو انشالله با خبر میگیم. خیلی نفر اومدن یوردان خداگان خیلی بومد رحمت میگم هزاران بار رحمت میگم که رئیس مولد خیلی کردن با خونه با میگم تامین کردن با همین اپارات انشالله که همین چی واسه انشالله که برادرو میبارمش دیگه مشکلی که دیگه پیش سر هم یاپن نمیاد اگر من بر وقت خبر میشنم مایکل انشالله اپار بر وقت صبح خونه دار میکنم ممکن متاسفانه همه رادیو زده که برو وردن خبر فهم شد همین کارم خیلی جدی دیدن نور همه بود باردار عزیز انشالله خیلی بود چیزی شد دالو خواهیم خطی مدار همه یکمون چیزی شد گو خیلی بود داشتیم میرسونیم سخن رو دازمی نموندیم بارداره نامدیم کردیم خیلی تو جوی میتونیست اگه اونا که جایی که باشین الله نگهدار تماشا بارداره با انشالله خیلی بود نوروی نام میکنم براتون بخدا خواهر جانم خانه که همتون بخدا با انشالله ассалому алайкум рахматуллоҳи ва баракату ба кулли мардоми мусалмон ба ҳамаи инсоне ки навол овози маро шунидесам салом ба кулли мардоми мусалмон салом бародарон падарон модарон хоҳарон суханоне ки озина мекунем бардоро бораи ҳам апае ки хати ҳамаи фарзандош дар вагон хост ҷои сарпаноҳ надорад ман ба чӣ хотиране ки сроча муроҷиат ба радиои озодӣ гуфтам ки масалан ман адресиҳои апара надоштам агар шунавида бошӣ мара апаи шаҳлои гулхоҷа агар хато накунам адресҳои ҳамун модаре ки шумо хабар гирифта будед ҳамин номрое ки мебинед дар ҳамин номрое ма роӣ кунед тариқи имо ватсап ё вайбер ё агар кадоме ки аз шумо агар медонед тарафҳои ҳам ҳисор да агар ҳамин ҳоли ҳама па хабардор бошем масалан адресҳои ҳами апара медонед мо да роӣ кунем бардоро иншоалло ҳисоби бародарои муҳоҷир номи апара ба ҳамун фарзандош ягон сарпаноҳе мекунем иншоалло дастгири бародарои ғариб ки ман дар як меҳмонӣ мегем бародаро барои ёрдам кардан омодагӣ додам тарафи кулоб бародаро аллакай як рӯз шуд як рӯз гузашт бо тамом хеле хина ка бародаро бароям ғасб шуд ягим хеле хулоса яга бародаро ки бисёр ман навора тамошо накардам бисёр ҳам бародаро занг задан ва гуфтанд дар комментария оно исонда ман видео мондам ки ҳам хел ҳодисааш дагида ҳам хел апай ҳаст ки бесарпано аст дар вагон хоб мекунад ҳамроҳи ҳама фарзандонашам русмо навора дуромадам тамошо кардам ҳам хотир бародарое ки шумо агар кадомита масалан медонед дар кадом территория ҳисора ҳами апара тема адресаша иншоалло мо рӯи даст ҳами апара хабар мегирем ба чини дастмон расаӣ кӯмак мекунем ва иншоалло худо хоҳад ба ягон сарпаноҳ таъмин мекунем апара ҳисоби бародарои ғариб ҳисоби муҳоҷиро бародаро ки ҷое ки бошен аллоҳ нигаҳбони ҳамаи мо шумо бошад борга салому алайкум рахматуллоҳи ва баракату ҳамватанони азиз айни ҳол мо дар назди ана ҳамон модари бисёрам ниёзманду саодатмандам гӯем хато намекунем чун соҳиби 6 фарзанд ҳастанд ва қарор дорем ва бояд бигӯем ки мутаассифона нафароне пайдо шуданд ки қалбакӣ ба номи ана ҳамин модари бисёрам гиромии мо суратҳисоб кушоданд ки дар саҳифаҳои инстаграму дигар шабакаҳои интернетӣ гузоштанд аз шумо эҳтиромона хоҳиш мекунем ки каме дигар мунтазир шавед иншоалло ки баъди 1 соат мо ба номи ана ҳамин модари бузург суратҳисоби махсус мекушоем ва дар саҳифаҳои инстаграми хеш мегузорем шумо метавонед ки ба ана ҳамин суратҳисоб саҳми арзандаи хешро барои як ҳамватану ҳаммиллату ҳамзабону ҳамхуни хеш гузошта бошед ташаккур барои буданатон моро ҳамсафар бошед имрӯз аз хона омадам бо бери борон буд нарафтем ҳеч надоштем мо таи шлопка мерем
یه روز نرفتیم اما جا اونلای میشه مکتب درآمده نمیمونن جنگ میکنن که اما تا اونلای بره توزه کنه با بیایه 4 پای افضل برای 6 نفر دستورخوانی خالی و زندگی در یک واگن آهنین سرد و تاریک مادر را مجبور کرده است که فرزندانش را به یتیمخانه سپارد. میداند که جدایی برای او و مخصوصا کودکان خردسالش آسان نخواهد بود، اما میگوید چاره جز این ندارد. 2.5 سال شد بیام در کوچه قدیم 6 فرزند. پدر خانواده 3 سال پیش آنها را ترک کرده است. تابستان را در دشت و تپه میگذرانند. با سرد شدن هوا به این واگن آهنین در یک دهه حصار برمیگردند. ای پیش زمستان اینجا نمیشه. زمستان اینجا کلوز میشه همون خنک. من میخوام که مثل آینده فرزندام یگون چشن. چیکار کنم؟ واقعا معرکه کلونه. یک زنی که جهت بیچاره زندگی دست می‌کنه وایله کامیرا قبول کنه بگن خونه نخر همسایه بخیر همسایه چه می‌کنه گازه زنگ آدم خوبه دستگیری نفر جان ثواب میگیره شما شما باید بدل زن توجیکو برسه اون مردم توجیک هم باید دیگر دستگیری ما باوری کنیم که ممکنه این هفته با این هفته ما بیام ممکنه اپا موقعی بوده که خوش کردی در دل خونه گرم بکرد همسایه خوب در برای همه تو را میگردم میشه شما در برای دستگیری والله که بیا حج رفت آمده ای آن که گاه گاه زی من یاد میکنی پیوسته شاد زی که دل شاد میکنی گفتی برو ولی که نگفتی کجا روم این مرغ پر شکسته که آزاد میکنی گفتی برو ولی که نگفتی کجا روم این مرغ پر شکسته که آزاد میکنی